سلام وئریرم سیزه، بو برنامه‌یه باخانلارا و منیم سسیمی ائشیدنلره. من محمد اشکوری‌یم، همکاریم صدف کوروش‌نیا اوتاق فرماندا بو برنامه‌نی تهیه و سیزه ارائه وئریریک. بوگونکو برنامه‌میز بیر دنه ویژه برنامه‌دیر، زاهدان و جمعه‌ی خونین زاهدانین موردیندا. خوب، الان کی من دانیشیرام، سیز عکس خدانور لجه‌ای‌نی گؤره‌جه‌ییز. بو گونلری برنامه‌میز کلاً اختصاص تاپیبدی بونا. خوب، 8 مهر، 8 مهر 1401ده جمهوری اسلامی بیر دنه بؤیوک‌ترین جنایته ووردو در متن انقلاب زن، زندگی، آزادی کی، 2 هفته ایدی انقلابدان به حساب یولا انقلاب باشلانمیشدی. 88 نفری اؤلدوردو، یوزلر نفری زخمی ائله‌دی و یوزلر نفری توتدو. مردم گوناهی نمنه ایدی؟ مردمین گوناهی بو ایدی کی، به حساب مردم دا زاهدان و آیری شهرلر کلاً پا به پای انقلاب زن، زندگی، آزادی اعتراضا به حساب باشلامیشدیلار. خوب، بو بیر دنه جنایتدیر کی، جمهوری اسلامی، در واقع بؤیوک‌ترین کشتاری جمهوری اسلامی سیستان و بلوچستاندا ائدیب کی، ادامه‌ی برنامه‌ده اشاره ائده‌جک بونا. و اما دئدیگیم کیمی، 8 مهر سالگرد بودور و بونا گؤره فراخوان وئریبلر، فراخوان تجمعات و اعتراض فعالین میدانی، سیاسی، احزاب و سازمانلاری کی، داخل کشورده‌دیرلر و احزاب، سازمان‌های سیاسی کی، خارج کشورده، از جمله کمیته‌ی کردستان حزب کمونیست کارگری ایران بیر دنه فراخوان وئریبدی و حمایت ائله‌ییبدی بو مسئله‌دن. اونون یانیندا تمامی آداملار کی، فعالین سیاسی ایدیلر، به خاطر بو کی، بو جنایت یاددان چیخمایاق کی، 8 مهرده جمهوری اسلامی نئینییبدی، بونلار دا اعلام همبستگی ائدیبلر بو فراخواندان. اونا گؤره بیز بو گونلری، بوگونکو برنامه‌میزی اختصاص وئرمیشیک بونا، خوب، کی، بو موردده دانیشاجاغیق. خوب، الان سیز عکسلری گؤرورسونوز، خدانور لجه‌ای‌نی تانیرسینیز. خدانور او آداملارداندیر کی، 8 مهرده تجمع بعد از نماز جمعه‌ده وار ایدی. 9 گئجه‌لر به حساب شهرده درگیرلیک وار ایدی. جمهوری اسلامی نیروی نظامی توتموشدو. 9 مهرده کی، شنبه اولور، بو درگیرلیکده یارالیرلار. جمهوری اسلامی بونو توتور. الان عکسینی گؤرورسونوز. او عکسی کی، عکس تاریخی اودور کی، جنایت، بربریت جمهوری اسلامی‌نین، یعنی اونو یارالی آپاردیلار، باغلادیلار پرچم جمهوری اسلامی‌یه. بیر لیوان دا سو قویدولار قاباغا کی، الی یئتیشمه‌یه سویا و او اورادا اؤلدوردو و بیله‌سین اجازه وئرمه‌دیلر، گئدر آپارالار بیمارستانا. و فقط بو بیر ابعاد جنایت دئییل. جنایتین ابعادی کی، جمهوری اسلامی او زامان بیمارستان زاهدان کی، بیر دنه بیمارستانی واردی، رسماً کنترل ائله‌دی و اجازه وئرمه‌دی مریضلر گلن. یعنی، تعداد او مریضلر کی، ائلیه بیلردیلر قالالار، دیری قالالار، به خاطر بو کی، امکانات پزشکی یوخ ایدی. جمهوری اسلامی بیمارستانی تعطیل ائله‌میشدی، چوخلاری الدن گئتدیلر. بو وضعیت ایدی کی، جمهوری اسلامی سیستان و بلوچستاندا بئله. الان 8 مهرده بیر ایل او جنایتدن کئچیر. بو جنایت ده بؤیوک‌ترین، یعنی بؤیوک‌ترین انعکاسی دونیادا تاپدی. تمامی احزاب و سازمانلار، تمامی حتی دولتلر ده مجبور اولدو. سازمان ملل، کمیسیون حقوق بشر، عفو بین‌الملل، هامیسی به حساب بو جنایتی محکوم ائله‌دیلر. و بو عکسی کی، خدانور، زنده‌یاد خدانور لجه‌ای پرچمه باغلاییب، بو اولدو بیر دنه سمبول جهانی، سمبول مقاومت، سمبول اعتراض و سمبول سرکوبی کی، جمهوری اسلامی مردمی کی، بلوچستاندا زندگی ائدیرلر، به حساب تبدیل اولدو. و ها، گئدیریک او گونه، تقریباً 5-6 گون قالیر او گونه، اونا گؤره بو برنامه‌میزی بو گونلری اختصاص وئرمیشیک بونا. خوب، اجازه وئرین، بو خاطر کی، بو کی، الیزه ائله نه خبر وار ایدی، نه اتفاقلار دوشدو، نئچه دنه فیلم انتخاب ائله‌میشیک سمبولیک او اعتراضلاردان کی، 7، 8 و 9 مهر 1401ده سیستان و بلوچستان شهرلرینده، از جمله زاهدان و میرجاوه‌ده واردی. بو فیلملره باخاق، قاییداق برنامه‌میزه ادامه وئرک. کورتدورمو قال؟ امیر، دینن ساغا، تجاوز کورتدور. ایران، سنندج، زاهدان، خونین تمام ایران. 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 شباهنگام میان کوچه‌هاست، به در کوبد که نوبت شماست. برادرم که سنگر من است، چو سایه سال روشن است. دویدنش فراخ سینه‌اش، چو جان پناه و مأمن است. مرتع شاهدان تازیانه می‌زند، این ز جان خستگان پارهٔ تن منند. به جای او به قلب من بزن، جهان ترانه می‌شود. امان بده، ببوسمش به خون که جاودانه می‌شود. بست بالای سر گیسوان چه هیبتیست، پشت ان هر که را راوی جنایتیست. سفر چرا به بال و پس شبا. بلی، بونلار فیلملر ایدیلر کی، کئچن ایل حساب شهر زاهدان و میرجاوادان واردی. الان کی، من دانیشیرام، سیز بیر سری عکسلر گؤره‌جه‌سینیز. بو عکسلر ده او پلاکارتلار و شعارلاردیلار کی، مردم تجمعات مختلف کی، او زامان وار ایدی و بیر ایللرده ادامه‌سی واردی. حساب او سمبولیک و کاغیذ اوستونده یازیبلار، خواسته‌لرین و پلاکارتلارین گؤستریرلر کی، حسابدا. خوب، زاهداندا بیلیریک کی، بالاخره وضعیت زاهدان نه بیلیم محروم‌ترین استاندیر، فقر، فلاکت، سرکوب، بیکارلیق، بدبختچیلیک، دربدرلیک، بالاخره فقیرترین استانلارداندیر و بونا خاطر جمهوری اسلامی بؤیوک‌ترین سرکوبلاری اورادا اوچون ابعاد دامنهٔ اعتراض، ابعاد یوزلر مین نفری ایدی. عملاً کی، و سیستان و بلوچستانین شهرلری مردمین الینده ایدی. جمهوری اسلامی فقط نیروی نظامی ایله زاد ائلیردی. ائله بیلیردی، به حساب، اؤزونو اورادا ساخلایا و دفتر دستکین، اداره‌لرین یا زادلارین، به حساب، اورادا مردمین قاباغیندا تالییا. اونا گؤره بیر دنه نفرت عمیق اورادا وار ایدی. انقلاب زن، زندگی، آزادی کی باشلاندی، فعالین سیاسی کلاً مردم سیستان و بلوچستاندا بو انقلابا قاریشدیلار. در واقع، بیر هفته انقلابدان کئچمه‌میش کی، بؤیوک‌ترین تظاهرات زاهداندا اولدو، شهر راسکدا، شهرستان سرباز، شهرستان بابل و شهرستان میرجاوادا بؤیوک‌ترین تظاهراتلار اولدو و اولین شعاری کی، اورادا گؤستردیلر پلاکارتلاردا، زن، زندگی، آزادی. مهسانین اؤلومونه بالاخره تجمعاتی کی، برگزار اولدو، اورادا به حساب شعار وئردیلر، یعنی کی، علیه جمهوری اسلامی شعار وئریردیلر. بیر دنه ده شعارلاری بو ایدی کی، به حساب، «ما همه مهسا هستیم.» بیر دنه بؤیوک‌ترین جنبشی کی، تمام ایراندا، او جور کی، آذربایجان شهرلرینده، دانشگاهلاردا تجمعاتدا دئییر، «ما همه مهسا هستیم، ما همه آیلار هستیم.» زاهدان شهرلرینده ائله بو سؤزلر. و دئدیم کی، اورادا مسئلهٔ حساس، بیر سری مسئلهٔ ملیتی ده واردی او مسئله‌ده. اورادا بویورور کی، بالاخره فعالین سیاسی بلوچ کی، مثلاً، بیر طرفدن جمهوری اسلامی‌نین سرکوبلاری، بیر طرفدن حالت انقلابی، بونون مناسبتینده گرک نئینیه‌لر؟ بو پلاکارتلاری کی، گؤرورسونوز، بو پلاکارتلارین اوستونده ساعاتلار ایش اولوبدور، ساعاتلار فیکیر اولوبدور، صحبت اولوبدور کی، نه شعار محوری ائلیه بیلر مردمین، به حساب، اتحادین اورادا ساخلایا. بو، بیر ده اولین دفعه کی، اورادا شعار زاهداندا سونرا کورد، بلوچ، آذری، آزادی و برابری. بو شعار دا کی، عکسلرین ده ادامه‌سینده گؤره‌جه‌ییک. بو شعار کوردوستاندا دا تکرار اولدو، مهاباددا تکرار اولدو، اورمیه‌ده تکرار اولدو. آذربایجانین دانشگاهلاریندا، تبریزده ده «یاشاسین کوردوستان، بژی آذربایجان.» بو توضیحله، بونلارلا ایسته‌ییرم، بونو دئیم کی، مردم بو بئله‌سه فعالین میدانی بو نتیجه‌یه یئتیشیبلر کی، فرق ائله‌مز مردم کورددور، تورکدور، عربدیر، عجمدیر، یا هر میللتدن نظره واردیر. الان مسئله اتحاد، هامی گرک بیر اولاق و جمهوری اسلامی‌نین قاباغیندا دایاناق. بو بیر درجه از، به حساب، شعور سیاسی و آگاهی، به حساب، و تصمیم‌گیری و تعیین‌کننده اولماق او، به حساب، رهبران میدانی سیاسی‌دیر کی، بو جنبشین الینده در واقع بیر دنه تصویر تمام ایراندان و تمام جغرافیای ایراندان وئریبلر کی، هامی، به قول فارسی، یک‌تنه و واحد، متحد با هم علیه جمهوری اسلامی. بو معنایا بو بیر دنه پیشرفتدیر، به ویژه کوردوستاندا، مناطق آذربایجاندا و تا حدودی سیستان و بلوچستاندا. خوب، جمهوری اسلامی، دئدیگیم کیمی، اورادا وسیع‌ترین سرکوبلاری ائله‌ییر. آخرین آمار و گزارشلری کی، ابعاد و بربریت و وحشیگری و سرکوب و جنایتی کی، جمهوری اسلامی اورادا گؤرور، کلاً در طول انقلاب زن، زندگی، آزادی، یعنی مهر، شهریور، مهر، آبان، آذر تا دیین آواسیناجان جمهوری اسلامی 136 نفری تظاهراتلاردا اؤلدوردو. 136 نفری اؤلدوردو، یوزلر نفری یارالادی و مینلر نفری اورایا کی امکانی واردی، دستگیر ائله‌دی و زیندانا سالدی. یعنی، بو بخش اصلی سرکوب دوشور. بو معنایا اگر آمار کل تلفات جنبش و انقلابیمیزی نظرده توتاق، بؤیوک‌ترین و چوخ‌ترین تلفاتی سیستان و بلوچستاندا مردم وئریبلر جمهوری اسلامی‌نین سرکوبلاری نتیجه‌سینده و ایکینجی ردیفده استان کوردوستان قالیر. بو، بونو گؤستریر کی، دولت مرکزی هئچ فرق ائله‌میر. چه زمان پهلوی اولایدی، البته بونو الان مقایسه ائله‌مک اولماز. ولی زمان پهلوی‌ده فقر و فلاکت و سرکوبی کی، دولت‌های مرکزی کوردوستاندا و سیستان و بلوچستاندا حاکم ائله‌میشدیلر، دوره‌ی جمهوری اسلامی‌ده ده بودور. و بو معنایا به حساب او جامعه‌لر ایکی دنه بؤیوک‌ترین به حساب قطب اعتراض و مبارزه‌دیر و بیلیرلر کی، به حساب اورادا مردم نمنه ایسته‌ییرلر و نییه جمهوری اسلامی‌نین قاباغیندا دایانیرلار و نه خطری جمهوری اسلامی‌نی تهدید ائدیر. اونا گؤره وحشی‌ترین، وحشیانه‌ترین سرکوبلاری یولا سالدیلار کی، به حساب بو امیدله کی، به حساب ائله‌یه بیلرلر بو اعتراض انقلابلار. خوب، الان انقلاب فروکش تاپیبدی، آیری شهرلرده تظاهراتلار، تجمعات آز اولوبدو. ولی جامعه‌ی سیستان و بلوچستان هر گون، هر گون، به حساب اورادا اعتراض واردی. به دلیل کی، دلایل اعتراضلارا مختلف دلیللری واردیر. اساسی دلیل فقر، فلاکت، بدبختچیلیک، ناامیدلیکدیر کی، اورادا واردی و ایندیکی انقلاب، زن، زندگی، آزادی، به حساب بو بیر ایلین ایچینده اورادا واردی. بو اعتراضلار رادیکال‌تر اولوب، قاباغا گلیر. قاباغا گلدیکجه جریانات مذهبی کی، سعی ائدیردیلر بو جنبشی مهار ائله‌یه‌لر، فعالین و به ویژه آروادلار، فعالین، آیا چهره‌لری کی، به حساب عکسلرین گؤرورسونوز، او آداملار کی، به حساب تا حدودی در افکار چپلری واردی و تا حدودی همنوعی انسان‌گرایی، به حساب هم‌سرنوشتی با تمام اعتراضات مردم، یاواش-یاواش بونلار دا ائله‌ییرلر، به حساب میدان تاپیرلار اورادا و بونلار دا چهره اولوبلار. احزاب اپوزیسیونون مختلف کی واردی، به هر حال فعالیت ائدیر. ولی کلاً، دئدیگیم کیمی، الان بیر ایللری کی گئدیر، سال گلیر، زاهداندا سنتاً هر جمعه گونو کی، به حساب، به یاد جمعه‌ی خونین کی، او زامان جمهوری اسلامی بو جنایتی ائله‌ییردی، نماز جمعه‌دن سونرا، نماز جمعه بیر بهانه اولوبدو، مردمه گئده‌لر، اعتراض ائله‌یه‌لر و او بهانه‌ینن چیخارلار ائشییه. بو بیر دنه فاکتور، به حساب، مهم اولوبدو اورادا بو اعتراضا کی، کماکان اورادا ادامه‌سی واردی. در هر حال، بو مسئله، بو برنامه‌نین اهمیتی فقط بودور کی، بیر زاهدان یاددان چیخماییبدی. زاهدان، یعنی تمام او قسمتلر جغرافیای ایران و تمام او یوزلر نفری، تمامی او جاوانلاری کی، سیز عکسلرین گؤرورسونوز و گؤرورسونوز، تمامی او فیلملری، بونلار هامیسی اینسانلاردیلار کی، عاشق زندگانلیق ایدیلر، ایسته‌ییردیلر شاد اولالار، ایسته‌ییردیلر رفاه اولا، ایسته‌ییردیلر امنیت اولا، آزادلیق اولا و آزادلیق اولا کی، اینسانلار ائله‌یه بیلرلر استعدادلارین یولا سالالار و شکوفا ائله‌یه‌لر. ولی بیلیریک، او جمهوری اسلامی نه برخورد جنایتکارانه. خدانور سمبول و، یعنی، بو انقلابدیر و بونون یانیندا بیر دنه ده مهم فاکتور وار کی، فیلملرده ده کی گؤردونوز، حمایت کی، تمام مملکتده، از جمله دانشگاهلاردان، کوردوستاندان تا به حساب مناطق، آیری مناطق اعتراضات مردمی به حساب زاهدان چشم و چراغ ایران تمام یئرده وار. و بو بیر دنه تصویردیر کی، کوردوستان و زاهدان ایکی پایه‌ی مهم انقلاب زن، زندگی، آزادی‌دیر و جمهوری اسلامی موفق اولمایاجاقدیر بونو به حساب دالییا وورا و سرکوب ائله‌یه. خوب، به هر حال دئدیگیم کیمی، بو بحثله، بو مورددا بحث چوخدور. ولی الان مهم‌ترین مسئله بودور کی، بیر، گرک آماده اولاق 8 مهره. آذربایجان شهرلرینده کی بو برنامه تؤکولور، چوخ مهمدور. بیانیه وئرمک، اطلاعیه صادر و بیر دفعه ده او شعارلاری کی، بیر ایل بوندان قاباق علوم پزشکی‌ده، دانشگاه هنرهای اسلامی‌ده دئییردی، زاهدان چشم و چراغ ایران، اتحاد، اتحاد، بونلارا دا گرک بیر دفعه ده، بیر دفعه ده گرک سسیمیزی قووزایاق، دئیک کی، زاهدان دا ایراندیر، ایران دا زاهداندیر، اونلارین یانیندا گرک قالاق و بیر دفعه ده همبستگی، یئنه محکوم، بو جنایتلری محکوم ائله‌یک، دئیک کی، مبارزه ادامه واردیر. خوب، بورادا بیزیم یاواش-یاواش برنامه‌میزین واختی آخیرا یئتیریر. ولی خوب، ایکی دنه موزیک کی، سمبولیک و در واقع سمبول اعتراض و مقاومت اولوبدور زاددا. بیری رقص خدانور لجه‌ای‌دیر، او فیلمی کی، سیز ده حتماً گؤرموسونوز. بورادا کی، منیم صحبتلریم قوتولاندان سونرا سیز او فیلملر، ایکی دنه بالاجا موزیک، اونو گؤره‌جه‌ییز و اونون دا آخیر برنامه‌ده بیر دفعه ده فراخوان 8 مهر کی، تجمعات و اعتراضلار واردی. خوب، بورادا بیزیم برنامه‌میزین واختی یاواش-یاواش قوتولور. بورادا من، محمد اشکویی، همکاریم صدف کوروش‌نیا، سیزین هامینیزا یاخشی آخشاملار آرزو ائدیریک. ساغ قالین، تا گلن برنامه‌یه‌جن.